السلام عليڪم. ها. ڪوڙ ڏسان نه سهيل کي چيم دادا اهو صدام مون کي اتي آيو ٽوئل تي تڙ ڪرڻ چئي اهو ته پيارو ٽٽو ڏيندس. ها وري سهيل کي مان ڏسو مان چيو صدام ائين پيو چئي باقي مان. انهي شرارت کان مڙي نه ٿو ني. اڙي جيڪو تون مون کي ڏسين ٿو ته مان اهو ڏسيانس نه. ها اهو ته ڏسنداسين نه. مان سهيل مون کي چيو دادا شادي ڪيان ٿو مان چيو صدام چيو ٽٽو پيارو ڏيندس. ها. پوء مري ويو سهيل به. سهيل چي پيو ٽٽو پيارو ڏيندو. يا تون ور مڙ امان نالا ٿي. تنهنجي امان ته سهيل پيا چاهي مان چاهتا. سهيل سهيل. هن مهل مان ور ڪوڙ ماريان ٿي نه من. ها نه. سڌي ڳالهه مان ڪجهه ڪائون ڏسي مان ڪو ڀلي مووي ڀري ڏيڻ ۾ سڌا ڏسندا. صحيح. ها بابا هو. نه تون يار ماري گهڙي گهڙي مان ويڊيو خراب ڪندو چتون مٽرائين گهر. ڀلا پيارا ٽٽا ڏي ته ائين آکس. ها ائين آکس. صحيح هي. بس مان ڪيڏانهن ويم مگا صدام آکيائين ۾ ڪجهه ٽٽا يار اڄ لاء ڪرنا ته ڏيندا به اڳي. هاڻي ڳالهه ٻڌ جيڪي مان ڳالهيون ڪيان آهن اهو تون ڀلي ڪرينس هو جيڪو توکي ڪري منهنجي باري ۾ اهو هتي مٽ نه پيندو ڪر منهنجو. توکي نه ڏسان اهي. نه. تون ڇو ڏسانس. ها. صحيح هاڻي ائين ڪندم. ٺيڪ آ. رڪارڊ ڪري رک تون. ڪيت کان. رسي سان نه پڇي رڪارڊنگ جو ته نه ڏسي سان پر پيا هوندي رڪارڊنگ. اها رڪارڊنگ هئي مين نه سنا. ته ڪو ڪون سڻي سڻي. بابا ها بس پڇو اونئن چيو ڪجهه به هوي. ها. اسان لاء مسئلا آهي. تون هيل کو پڇ تون سروي ته ڪر ڳوٺ جي تيري عزت هي يا ڪانهي. جيڪا کي بس پياري کي نه سڀ عزت جيڪا هو ته تون ڏس نه حص ڪانهيس. اهو ته ول آپ مالڪ. خود پياري جي اڳو عزت هي نه پڇي چا ڪجهه به يا نه اڳو هوي نه هوي خود پيارا گهر وارا ٿي ڏنا وي نه. ڪهڙي صدام ڏنا وي يا باغ ڏنا وي. ديک. ادا ستارو کي پڇي اڳ ڪڏهن تيري ڳوٺ جي سروي ڪر ري ته تيري عزت هي يا ڪانهي. ستارو تاکي جيتري مئي هي تري ڪنهن ٿي ڪانهي. ڀئي ڪت تي ڪري تون ڪهڙا تون ڪسٽم آفيسر آهين آخر. وہ کم نه ڪار سدائين ٽيلنٽ لڳا ته تسان کي وتي رولو ڪتيان کي رلدي اپني حالت ڏٺي آهي ڪتي جهڙي هي اڳي. اي جي مال نالا چڱا ته. ننڊ کي 12 بجي اٿ ته ائين اهڙا پروفيسر به نه اٿندا هوسي 12 بجي اٿ ته تڙ بڙ ڪر ماني کاڌي هليا ويندا به ائين جي وڌيڪ ٻيا ڪيئن ڪري. ٻي ڪهڙي عزت يا ائين تائين کي ڪتي کي وتا هوئي. ادا اسان هن مهل ويندا هئاسين منهنجو مال جو ڌڻا لسيون مانيون هي هو مون کي ملندا. هو پوء نه کائيندو آهي لسيون مانيون. هو پاڙي واري کان ٽڪر وٺي کائيندو آهي. ٽڪر وٺي ته پيٽ ته پالي ٿو نه. پيٽ جي اها ڪهڙي زندگي آهي. مانيان تي اڳي ايڏي مال مار گئي ايڏي مال مار گئي ستار ۾ ويٺا ٿي پياري ڌني ڌني ڦوڪي کڻي. نه اها ڳالهه سسٽم مطلب ڪجهه به ڪونهي ڀيڻ جو ڪرڻو نه ان نه پو ڍڳي کي ڦوڪي کڻي. مان هيڏي ڪمري آهي ني اندر رهيا ته ڪنهن ڪمري تي رهيا ڪو. ها هو ڍڳي ستا پيا. ستا پيا اندر. ڪنهن کي به هن ڪو ڏٺئي ڪو ڪمرا سڄي ڳوٺ جي جيتري سروي آهن. نه ڪيري ڪونهي ستا. ڪيري ڪونهي ستا ائين ته تار بار لاڳو اوڪي فرش مرش اوڪي ستل. بابا اسان کي سمجهه ۾ نٿي اچي سڃي ماڻهو جو ڇا لنڊ. لنڊ ڀيڻ جو تون زند هلي ته صحيح ٿو نه سسٽم جيئن تون هلي ٿو هن جو هلي ٿو نه. ڪيئن هلي. ڪيئن هلي ٿو رهيو پيو آهي ڪيئن هلي ٿو. ها هلي ٿو هن جو. ڪيئن ٿو هلي مون کي سمجهه ۾ وڃي نٿي اچي. ڏينهن ۾ سڀني جو اهو ٿي ويو هن جي هلي پئي. توکي نه ڍڳي نه ڍور لنڪائي چور. ها ته پوء هاڻي هن جو ڇا تباهه ٿيو. منهنجي ڍڳي آهي هڪڙي ڍڳي اٿس. وڪڻي ڇڏيائين. اٿس. ڪانه اٿس. ڪير هيو ڇا پيو چئي مظهر. هر شيء اٿس. مظهر ڇا پيو چئي. آزم واچيو هيو. جي جي. رئيس عيد جو پڇي پيو چوي پيو ته ڪيڏي ويو. مان چيو بابا خبر نه آهي. آيو چڪر هڻي موٽي ويو الائي ڪيڏي. ڀائو وڏيرن ڏي ويو. وڏيرن ڪل ويا سي کائي آيا سي. ڏاڍو مال هيو ني. مال ايترو ڪنهن اڄ هنگورجا ۾ اهڙو جلسو جيترو هنن ڪيو ايترو ڪنهن ۾ دم نه آهي گونگل ۾ نه آهي. اهو گونگل ڦوٽي ويو نه تروال ۾. نه ها نه اهو ڀلا وڏيرن نه ڪيو. اٿندا ڪندا اٿندا اهڙو ڪندا ها ڦاٽي ٿو. ها ها ٻني ڪهڙي ڪم جي. اهو کارائي وينداسين ماڻهن کي توهان کائي وڃو. عزت ڪانهي هاڻي وڏي وڏيرو مري ويو پنهنجا ڏس ٻچا ڏس ڇڏي ويو عزت ته آهي نه ان نالو عزت اڙي وڏيرو ٻڍل پاڻ مري ويو نالو ته زنده آهي نه ان جو. هتي تون ڀلي هنگورجا سڄي ڦريا جهڙي هنن 170 ديڳ لاٿي آ. واه واه هتي ڪنهن حيات ۾. هتي ڪنهن ۾ دم نه آهي ايترو جو 170 ديڳ لاهي 20 لک رپيا. وڏو ڪم آ. پوء فورڊ ٽريڪٽر جي رقم آ فورڊ ٽريڪٽر جي رقم منهنجا ماما هيرو فورڊ جي. ها. پوء. حاجي السلام عليڪم. وعليڪم السلام سائين سائين سلام. ڪاڏي ٿا وڃو؟ وڃون ٿا گهڙي دفعا شهر. هوٽل تي. هوٽل تي. ڪيت ڪر. بس ۾. پاسي. ته ننڍا ته خراب ٿيو وري وڏن کي به هاڻي انهي ڌنڌي تي لايو ٿا ني. خراب ڪهڙو اسان چڪلي تي وڃون ٿا. ڪجهه هيڏانهن نماز پڙهنداسين ڪجهه وري هي مڙئي ٻئي. اڄ ڇا جو ڏينهن آ؟ بابا نيت صاف آ ته نماز سڀاڻي جمعو آ. اها پر هي ته ٻپهري تي پڙهڻي آ نه اها اها نه آهي پڙهڻي. اها فرض نه آهي. سردي جي باري ۾ توهان جو ڇا خيال آ؟ سردي وڌي وئي آ. ڀلا توهان جي زندگي ۾ اڳ ۾ به اهڙيون سرديون هيون؟ نه اڳ ۾. ڇو؟ بس هاڻي قدرتي چڪر آ. قدرت آ بابا. اسان جي هٿ ٿوري آ. قدرت ڏني آ اسان. او ٻڪري ڏسين ٿو اهو ڪم خراب ٿي ڪري ان کي عقل ڏي عقل ڏي عقل ڏي عقل ڏي ادا حاجي ٻيو ڪجهه ٻڌايو زماني جي حساب سان. شانتي آ الله خير ڪري. ڪجهه سمجهه ۾ اچيو ٿو؟ وونٽ ڪنهن کي ڏيندو؟ وونٽ ماشاء الله بس ڏاڍو جيڪو قابو اسان لاء ڏاڍي کي ڏينداسين پوء جيڪو بابا اسان جو ووٽ رب کي جيڪو چڙهيو. اسان جو ووٽ رب کي آ. الله تئي سياڻو آهيو نالو نٿا کڻو توهان کي لڳي ٿو وڏيري کي ٻڌائڻو پوندو توهان جي دال ۾ ڪارو آ. وڏيري کي ڇا تون جنهن کي وڻئي ٻڌاء اسان کي وڌرايو وڃي. هلو ادا هلو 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 منهنجون ٻڪريون ادا هي هيا واندا وڃن پيا هوٽل تي. چئين جا اسان نماز تي ٿا وڃون هو هجي چي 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 نه هاڻي ايڏي استان تي ڪهڙي نماز هوندي آهي يار هلو هلو.